اتنی اچاڑی کولوں میں تلے لتھی آں، ایہو شکر کر میں لہہ تاں آئی آں، اتنی اچاڑی کولوں ویورز میں تلے لتھی آں۔ تے اساں تھوڑا دریا تے نکل آئے سے، کیونکہ اتھاں فیملی ہے تے ٻالیں دا اتنا شدید شور ہوندے جیندے چ بندہ کوئی ڳالھ نہیں کر سڳدا۔ تے میں جیڑھے ویلے ولاگ شروع کرینی آں تے ٻال مطلب کہ ایہو کر ݙیندن، شور شروع کر ݙیندن، شور اونویں ہی کریندن۔ لیکن جیڑھے ویڈیو بݨینی آں تاں زیادہ شور کریندن۔ ٻال سارے پچھوں، اتھاں گھر وینی آں، اتھاں گاؤں وینی آں تاں اتھاں ایہو حال ہوندے، اتھاں آئی آں تاں اتھاں ایہو حال ہوندے، لیکن پچھوں سارے ٻال ہن جیڑھے کٹھا تھیا کھڑن۔ تے ماشاءاللہ میں پہنچ ڳئی ہاں خیر خیریت نال۔ تے جیڑھے ویلے اتھاں آئی آں بڑا محسوس تھیا، اپݨے ٻچیاں کوں ہاں نال لائے می، اپݨے ٻچیاں کوں ݙٹھے می، اپݨے ٻالیں کوں ݙٹھے می، ٻہوں میرا دل خوش تھئے ماشاءاللہ۔ گڈ نیوز ہے، او وی تہاکوں سݨوینی آں۔ میں ولا گھر جیڑھا نا ہینڈل جیڑھا ہے میں گھر بھل آئی آں۔ چلو ہینڈل لا کے میں ویڈیو بݨا گھندی ہاں می، شوٹ کر گھندی ہاں می۔ تے ہینڈل ہی میں گھر بھل آئی آں۔ ݙیکھ سہی میرا دماغ بالکل ختم تھی ڳیا دماغ۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تے میں سویرے جیویں پہنچی ہاں تے ماشاءاللہ کھانا پکا پیا ہئی، کھانا شانا کھا کے تے میں اپݨے بیٹے کوں نال لا کے ٻاہروں نکل آئی ہاں تھوڑی۔ میں کہ تھوڑا وزٹ کرواواں، ٻاہروں نکل ونڄاں، اتھاں ویڈیو نہیں بݨدی۔ تے گڈ نیوز اے ہے، تہاکوں میں اڳوں کر کے ݙسینی آں تھوڑا، گڈ نیوز ہے۔ تے سݨ کے خوشی وی تھیسی تے سݨ کے ݙکھ وی تھیسی، ݙوہائیں چیزاں رلیاں ملیاں ہن۔ کیونکہ میں جیڑھے ویلے آپ سݨیے، خوشی وی تھئی ہے، پہلے تاں میں رنی آں، ول بعد جیڑھے نا پہلے رو کے ول خوشی وی تھئی ہے کہ چلو جو وی تھئے بس ٹھیک تھئے، جو انہاں دے مقدر اچ ہے او ٹھیک تھئے۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال۔ ٻیڑی تے سیر کریندے ودن سیری۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں آپ سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ امید کرتی ہوں سب بہن بھائی میرے خوش ہوں گے۔ اللہ پاک ان کو ہمیشہ ہنستا مسکراتا رکھے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ہݨ جیڑھا نا میں ٻیڑی تے ٻیٹھی ہاں تے اے ہیوے میرا بیٹا۔ ماشاءاللہ پچھلے سال جیڑھے ویلے میں آئی ہاں، نہ ایندیاں مچھاں ہن تے نہ ایندی ݙاڑھی ہے۔ ہݨ ایندیاں مچھاں وی نکلن، ݙاڑھی نکل آئی ہے۔ تے تہاݙے اڳوں اے گزارش کرینی آں کہ میں جیڑھی خوشی دی تلاش اچ ودی ہامی، بس او دل دی میری خوشی پوری نہیں تھئی، کیونکہ تہاکوں جیڑھی نیوز سݨاوݨی ہئی کہ میں تہاکوں اڄ بیڈ نیوز ݙیوݨی ہئی، تے بیڈ نیوز ایہا ہئی کہ میرے بیٹے دی نکاح تھی ڳئے، ایندی شادی کر ݙتی نے، تے میری بیٹی دی وی نکاح کر ݙتے نے۔ مطلب کہ چھوٹی موٹی جیویں رسم رواج ہوندن، اونویں تاں کائنی نے کیتی، نکاح کیتے نے۔ نکاح کر کے دلہن کوں اپݨے گھر گھن ڳئن تے او وی دلہن اپݨے گھر گھن ڳئن۔ تے میݙے بغیر پچھے، نہ میکوں پتہ نہ اتا، لیکن سݨ کے ݙکھ ہی لڳے، ارمان ہی لڳے کہ میں ماء ہامی، اپݨے بیٹے دی خوشی اچ شامل ہوواں، اپݨی بیٹی دی خوشی اچ شامل ہوواں، لیکن میں انہیں دی خوشی اچ شامل نہیں تھی سڳی۔ تے نہ انہیں میکوں ݙسی۔ چپ کر کے خلا ولی، خلا ولی ہوندے۔ بس خلا ولی کیتے نے، انہاں دا نکاح کر ݙتے نے۔ تے جیڑھے ویلے میں سݨیا، میکوں بے حد افسوس وی تھئے۔ تے سݨ کے بعد اچ جیڑھے ویلے میں سوچے، میں کہ چلو تھی ڳئے خیر نال، ول میکوں خوشی وی تھئی ہے کہ اڄ میں جیڑھا نا سس بݨی ٻیٹھی ہاں۔ تے میرا بیٹا جیڑھا ہے نکاح تھی ڳئے میرے بیٹے دا، ماشاءاللہ۔ ہݨ تاں میں ݙیہدی پئی ہاں، میں ماشاءاللہ بیٹا وی جوان تھی ڳئے، مچھاں وی نکل آئن، ݙاڑھی وی نکل آئی ہے۔ تے ایندے ݙاڑھی مچھاں ݙیکھ کے میکوں وی بڑی خوشی تھئی ہے۔ میں اپݨے بیٹے کوں ݙیکھ کے بہت ہی خوشی تھئی ہے، اپݨے بچے نال ملی ہاں، بہت ہی خوشی تھئی ہے۔ تے ݙکھ وی تھئے، او تساں آپ سمجھدار ہیوے، سمجھدے پئے ہو صحیح ڳالھ کوں۔ تے بہرحال جو تھیوݨا ہئی، جو نصیب اچ ہئی، او تھی ڳئے۔ اللہ پاک میکوں وی حیثیت ݙیسی تے میں وی اپݨے بیٹے دی خوشی ݙیکھساں تے ولا خوشی کریساں ایندی۔ او اوں لے خوشی کریساں جیڑھے ویلے اے میرا بیٹا میݙے گھر ویسی، میری بہو دے نال۔ تے میں اڄ بہو والی تھئی ٻیٹھی ہاں۔ میکوں بہو والی بݨا ݙتے وے۔ تے اے ہیوے میرا بیٹا۔ تے ماشاءاللہ تے ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 3 دا۔ تے اساں وی گھروں نکل آئے سے ٻاہروں، روٹی شوٹی کھا پی کے نکل آئے سے ٻاہروں۔ تے میرے بیٹے آکھے ڄل تیکوں گھماواں ذری۔ بس ہݨ گھمدے شمدے نہیں سے، کیونکہ ویڈیو لمبی تھی ویسی۔ ویڈیو صرف اساں 6 منٹ دی، 7 منٹ دی ویڈیو بݨینے آں، زیادہ اساں لمبی نہیں سے کریندے۔ لمبی کرینے آں تاں او تاں 10 منٹ دی ونڄ پوسی، لیکن لمبی ویڈیو کوئی واچ نہیں کریندا، ات کولوں میں 6 منٹ دی بݨینی آں ویڈیو۔ بس اڄ the topic اتھائیں ختم کرینے آں۔ تے سویرے انشاءاللہ ایں کشتی تے سوار تھیسوں تے ویسوں پرلے سپر تے، اتھاں گھمسوں۔ مچھی ہوسی؟ ہاں۔ مچھی ہے اتھاں؟ کھاوݨ والی، تلݨ والی یا کچی مچھی؟ تیݙی مرضی، جیکے کھا، تل یا اونویں ہووے۔ اچھا، ولا جیرھا وی ہوسی، مطلب کہ جو وی ہوسی روٹین ول تہاکوں ݙکھیسوں۔ تے امید کرینی آں سارے میرے بھیݨیں بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ کمنٹ سے جواب ݙیوائے، تہاکوں ݙکھ لڳے یا نہیں لڳا۔ اے ہے کہ اولاد دی خوشی اچ پیو ماء اگر وچ شامل ہووے تاں پیو ماء کوں ڈھیر خوشی تھیندی ہے اولاد دی۔ لیکن میں انہیں دی خوشی اچ شریک نہیں تھی سڳی۔ تے انہیں وی چھوٹی ہک جیویں رسم ہوندی ہے، رسم ادا کیتی نے۔ باقی او کائنی جو ڈھول دھماکے، جو شیناں تے اے تے او، جیویں ہوندن دولہے دے رسمی رواج ہوندن جیڑھے، او نہیں تھئے۔ صرف نکاح کیتے نے، نکاح کر کے ٻال کوں گھن آئن تے او ہی گھن ڳئے۔ تے اے ہیوے ساݙی ویڈیو دا ایہو اینڈ ہیوے، ایہا ہی خوشخبری ہے جیڑھی تہاکوں ݙسیندی پئی ہامی۔ خوشخبری وی ہئی، ݙکھ وی ہئی، ارمان وی لڳے۔ تے میکوں کمنٹ لکھسو اور ݙسیسو میکوں کہ تہاکوں ݙکھ لڳے یا نہیں لڳا، یا میکوں خالی خالی لڳدا رہ ڳیا ݙکھ۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔